اگاں من وتی انو بروانا دور بکن، یعنی بسائینی، تئی خیالا ای منی بروان دوبارہ کاہاں یا انا؟ یک رپورٹے اتکا، اگاں تو وتی بروانا چو مد کشے گما، چو بگوچے یا کہ شیب بکنے یا بسائتے، تو گڑا تئی بروان جو استی 2 یا 6 ہفتگے توکا کاہنتے۔ اور ڈیپینڈ کن تئی ایج او جو استی تئی مدانی گروتھ حسابا۔ اور اگاں یکی وتی مدا جو استی ویکس بکن، ویکس ذریعہ چی وتی مدا دور بکن، تو آئیے جو استی بروان مد 6 چی 8 ہفتگا جو استی آئیے بروان دوبارہ کاہنت۔ اور اگاں تو وتی بروانا ریگولرلی جو استی مد کشے گما دوبارہ کشے، کشے، مطلب ہر رو کشے، تو تئی جو استی بروان 3 ماہ چی 6 ماہ بوت کن دوبارہ نو بیانتے۔ بروان شیبے بارا قطعاً مسوچ۔ بوت کن تو انو شیب کو پدا دوبارہ نیت کن۔ بلے ای یک انچی مطلب گپے۔